السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ تہاکوں ٻیٹ چناں، ٻیٹ ڈڈا تے دریا دی سیر کرویندوں، دریا چناب دی سیر۔ میرے نال ٹچ رہسو، انشاءاللہ مزہ آوسے۔ جی دوستو، ایں ٹائم جی دوستو، ایں ٹائم میں رواں دواں ہاں ٻیٹ چنے تے ٻیٹ ڈڈے۔ اتھوں کرواں تے تہاکوں اتھاں دا ماحول ݙکھیندوں۔ دیسی ماحول، دریائے چناب تے وی ویسوں اتھاں کر۔ ماشاءاللہ، خوبصورت نظارہ ہے سارے علاقے دا۔ صبح دا منظر ہے۔ دوستو، اساں ہیں ٹائم آ ڳیوں گبول چوک کنے، گبول چوک۔ موٹر سائیکل بند تھی ڳئے۔ ہائے ہائے۔ دوستو، گبول چوک کنے آ ڳیوں۔ گبول چوک مشہور ہے اتھاں کر سیت پور، گبولے والا چوک۔ اے جعفر حسین دا گھر تھی ڳیا۔ بہت پیارا منظر ہے صبح دا۔ اے گبولے والا چوک آ ڳیا، گبولے والا۔ ݙٹھا آیا ہوسے تہاݙا سیت پور دا گبولے والا چوک۔ اے گبولے والا چوک۔ خوبصورت منظر ہے ساݙے علاقے دا، وسیب دا۔ دوستو، تساں ݙیہدے پیو سو ہیں ٹائم، سویرے the time ہے، سجھ نکلدا ودے۔ اے وی جوان ٻیٹھے، اینکوں ݙیکھو تساں۔ یا تاں ایہو میکوں چمبڑ ڳیا۔ ٻہوں ہی پیارا منظر ہے صبح دا۔ ہݨ اساں آ ڳیوں ڈھنڈ اچ، ڈھنڈ۔ اے پہلے دور دے وچ سݨدے ہوسو تساں جو بے ڈھنڈوں، ڈھنڈوں، ڈھنڈوں آہدے ہن جو بے آیا کہ جتھوں دریا دا رخ ہووے، تل ہووے، اوکوں ڈھنڈ آہدے ہن۔ ہݨ تاں پوریج ڳئی ہے ڈھنڈ وئی ہوا۔ تے تساں ݙیہدے پیو سو، اے اساں آ ڳیوں ڈھنڈ اچ تلے۔ اتھوں پہلے دریا ٹپدا ہا۔ اے ڈھنڈ ہے، ڈھنڈ۔ دوستو، میں سٹینڈ اچوں کیمرہ، موبائل کوں کڈھیندا پیاں۔ بس سٹینڈ ایئں عام والا تے او ذرا ہلدا چلدا پئے، لہذا میں موبائل ہتھ اچ پیندا پیاں ایں ٹائم۔ تے اڳوں تے تہاکوں منظر ݙکھیندوں ول۔ دوستو، میں رواں دواں۔ اساں آ ڳیوں ہیں ٹائم ٻیٹ چنے۔ موبائل میݙا ذرا ہلدا چلدا پیا، اوکوں پاتی ودم سٹینڈ، سٹینڈ لوکل آ۔ تے ہلدا چلدا پیا تے میں ول او سٹینڈ اچوں کڈھ گھدے۔ میں کہ دوستیں کول آئی ہیں، ہتھ اچ پا تے موبائل ول اوندا ویو کرویندوں، نظارے ݙکھیندوں، میݙے نال ٹچ رہسو۔ اساں ہیں ٹائم آ ڳیوں ہݨ ٻیٹ چنے۔ اے ٻیٹ چنے دا علاقہ ہے۔ ہیں ٹائم اساں ٻیٹ چنے آ ڳیوں۔ اے ہے ویسے ٻیٹ چنے دا علاقہ۔ ٻیٹ چنہ۔ دوستو، میں رواں دواں ہاں اپݨے سفر تے۔ میں تقریباً دریا دے قریب آیا وداں۔ ݙیکھو ساݙے دیہات دا، ٻیٹ چنے دا علاقہ۔ بچے سکول ویندے پئن، اساں وی پڑھدے ہاسے دوستو۔ ہاں۔ او، میں تہاݙے نال وعدہ کیتی آیا جو میں تہاکوں ݙکھیندا پیاں دریا، دریا ٻیٹ چنے والا۔ دوستو، میں ہوں ایں ٹائم اتھائیں پڄ آیا ہاں تے اتھاں تاں کوئی حالات ہی ٻئے ہن۔ دوستو، اتھاں تاں پاݨی ہے کانا خود دریا دے وچ، تساں ݙیہدے پئے ہوسو، بالکل خالی ہے دریا، بالکل پاݨی کائنی۔ دریا دے میں ہݨ ایں ٹائم تل اچ آیا کھڑا تے آبا خیکو کھا۔ اے میں کہ میرے نال کیا تھی ڳئے؟ اے ݙیہدے پئے ہوسو تساں، ساری کر ہی کر ہے۔ مک چکے ہن دریا، مک چکے ہن۔ تے ہیں ٹائم میں کھڑا وی دریا دے تل اچ آ جی، کیجے بالکل۔ اے ݙیہدے پئے ہوسو تساں سارا۔ دور دور تک پاݨی کائنی۔ چلو دوستو، میݙا سفر تاں کر آیا، اڳوں ہݨ اللہ دی مرضی، پاݨی ہے کائنا۔ میں کہ چلو تہاکوں ݙکھیندوں، اے علاقہ وی ݙکھیندوں، سرکی وی ݙکھائی کھڑوں تہاکوں، تے سندھ وی ݙکھائی کھڑوں، میں کہ اے وی ݙکھا گھنوں، لیکن اتھاں تاں آبا خیکو خا ہے۔ دوستو، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، امجد خانزادے کوں۔ مہربانی، شکریہ، دعائیں یاد رکھیسو۔ اللہ حافظ۔